السلام عليڪم، يا علي مدد. مان آهيان توهان جو پنهنجو مولائي عمران علي چانڊيو. آن لائين ٿيا آهيون ۽ هي منهنجو ائين سمجهو ته پنهنجو پيج آ. هن جا ايڊمن آهن اسان جا فدا حسين بروهي صاحب پرديسي سعودي وارو، ڪي ڪي بروهي صاحب ۽ منهنجي نئين البم جي ڪجهه مصروفاتين جي ڪري، زماني جا مسئلا مسائل جي ڪري منهنجو نئون البم رهجي ويو. هاڻي البم جي رڪارڊنگ هلي ٿئي. گيت جي توهان کي رڪارڊ ڪرائڻو آ، البم ۾ نالو ڄاڻائڻو هجي يا گيت رڪارڊ ڪرائڻو هجي ته توهان اسڪرين جو نمبر جيڪو هوندو 03003411942 تي رابطو ڪيو. هي منهنجو نمبر آ 03003411942. جي توهان کي گيت رڪارڊ ڪرائڻو هجي دبئي وارن کي، سعودي عرب وارن کي، پاڪستان وارن کي. ۽ هي البم جيڪو منهنجو اچي پيو هي فريش البم پيو اچي. پوء هن ۾ هڪڙو منهنجو گانو رليز ٿيو اٿو، هي منهنجي موت جي خبر هلايو، ڏسان منهنجي لاء روئي ٿو يا نه بيوفا، ماڻهن جو آ چوڻ هو تنهنجو ناهي سڄڻ، پرايو آهي يا منهنجو آهي سڄڻ، منهنجي دلبر کي آزمايو، ڏسان منهنجي لاء روئي ٿو يا نه بيوفا. هي منهنجو البم، نئين البم جو گانو آهي، جيڪي شاعري ممتاز مولائي جي رليز ٿي ويو آهي. ڇو جو ڪافي دوست اسان کي ڏسن پيا، ڪافي نالا مان ڪنهن به دوستن جا نه پڙهي سگهيو هجان ته معذرت خواهه آهيان، ڇو جو ڪيميرا پوئي پئي هلي. اسان جو ڀاء ستار چانڊيو لائيو اسان جي هلائي رهيو آهي ۽ انشاء الله هن البم ۾ سليڪشن جي حوالي سان، ميوزڪ جي حوالي سان ڪافي اسان چينجنگ رکي آهي. البم ۾ ڪافي چينجنگ آهي. ان ۾ رڪارڊنگ به شاداب اسٽوڊيو ڪراچي ۾ ٿيندي. توهان کي گيت رڪارڊ ڪرائڻو هجي ته اسڪرين جي نمبر تي رابطو ڪيو. مان هڪڙو توهان کي ٿل ٻڌايان. ٿورا ڇڏيئي وساري شابس ٿي جوانو ناهين. اصليت ڇڏيئي ڏيکاري، شابس ٿي جانو ناهين. ٿورا ڇڏيئي وساري، شابس ٿي جانو ناهين. نه لحاظ ڪيئي سنگت جو، نه چڱايون ياد آيئي. ڀلي پيار سان ڇڏي ها، جهيڙا ڪري ڦٽائي. جيئري ڇڏيو ٿي ماري. انشاء الله ان جيڪو گانو ڳايو ممتاز مولائي صاحب جو، ان ئي انداز تي، ان ئي اسٽائل تي منهنجو نئون گيت تيار ٿيو آهي ۽ جيڪي به اسان کي دوست ڏسي رهيا آهن انهن جي وڏي وڏي مهرباني. الله پاڪ توهان سڀني دوستن کي آباد اور شاد ڪندو. ۽ دوستو جيڪي به اسان جا دوست لائيو ڏسي رهيا آهن، اسان سان سنڌي موسيقي سان جيڪي به پيار ڪري رهيا ڪن ٿا دوست، انهن جي وڏي وڏي مهرباني. ۽ مان دوستن جا نالا پڙهان جن به ميسيج ڪيا آهن ۽ سلام ڪيو آهي اسان کي. ۽ ڀاء پيج واري ادا مهرباني مهرباني ادا. انشاء الله هن البم ۾ باقاعدي نواڻ به آهي ۽ هي البم جيڪو آهي هڪڙو معيار البم آهي منهنجو، ڇو جو هن البم ۾ سنڌي موسيقي جي حوالي سان ڪافي نواڻ به آندي آهي ڪافي، ۽ ڇو جو سليڪشن هڪڙي معياري سليڪشن ٿي آ، ان ۾ سڀني شاعرن پنهنجي محنت ڪئي آ. انشاء الله هي البم ٻڌندو توهان جي آڏو هوندو ۽ جي توهان کي گيت رڪارڊ ڪرائڻو هجي ته اسڪرين جي نمبر تي رابطو ڪيو. ۽ ڀاء ميسيج ڪيا آهن، ڀاء اسان جو فدا حسين سعودي عرب کان ميسيج ڪيو آهي. دوستن کي رڪويسٽ آهي هن لائيو کي گهڻو ۾ گهڻو شيئر ڪيو جيئن اسان جا ٻيا دوست اسان جي لائيو جوائن ڪري سگهن. ۽ جي گيت رڪارڊ ڪرائڻو اٿن ته اسڪرين جي نمبر تي رابطو ڪيو جيڪو اسڪرين جو نمبر لکيل آهي. وڏي وڏي مهرباني دوستن جا ميسيج، وڏي وڏي مهرباني. ۽ طفيل احمد مهرباني، محبت علي مهرباني ۽ لياقت علي لغاري صاحب مهرباني، مير طارق مهرباني.